هت لاڀ مٺا پوء ڇا لئه اسان هن آهيون ويٺا. ڪهڙو؟ فضيلت جو پيء بابا. ابا تون به هاڻي دروازو کڙڪائيندين ڇا ڪتو ٻليو هليو ٿو اچي تون ائين ڪيئن چئبو بسم الله بابا تون دروازو ڇو کڙڪائين پيو بابا ٿو. اهو دروازو کڙڪائڻ هڪ سٺي ڳالهه آهي ته ماڻهو کي خبر پوي نه. اڇا اڇا ها ها. اڇا ٻيو خير ٻيو خوش خير لڳو پيو خوش آهي ٻار خير ٻيو ٻيو خير حوال لڳو پيو. ڪيئن اچڻ ٿيو سائين. پاڙي ۾ شادي آهي ها. ڌيء کي وٺڻ آيو آهيان. اڇا. ها. توهان ڏيو حال احوال، توهان خوش لڳا پيا حوال آهيو، خير خير جا، لڳو پيا. حوال خير جا، ڳوٺ جا هتي اسان سڄو ڏينهن هتي واندا، دوست يار اچن ٿا انهن سان ملون ٿا ملاقات ڪيون ٿا پيا، بس هاڻي واندو ويٺو هوم موبائل ايڏو دروازو کڙڪيو پوء توهان تي نظر پئي مليائون ٻيو خير. خير خير خير. گهرجي به خير. هائو. پٽڪا ٻڌي تان وتو پر حوال نٿو اچيو چاچا شهر ۾ رهي رهي معنيٰ توهان جو به ماشاءالله ٿورو تئوڙو ٿي ويو آهي ته ٻيو خير آهي فضيلت کي سائين هاڻي مسئلو اهو آهي جو مان ته اجازت ڏيان پر اصل ۾ ڏسي ٿو پنهنجو پيٽرول مهانگو ٿي ويو آهي ڪرايا ڀاڙا مهانگا ٿي ويا آهن توهان اچو ته ٿا هتي پوء توهان کي واپسي جو ڪرايو به ناهي اهو به جڏهن اسان ڏيون پوء هتون وري اٽا به کڻي وڃو، چانور به کڻي وڃو، اهي مسئلا ڏاڍا ڏکيا آهن. تو توهان جو اچڻ به اسان جي لاء ڏکيو ٿئي ٿو، اهو سمجهو سائين. بابا خوش آن؟ خوش آن بابا، خير آ، ها خوش آهيو، خير خير آ، خير بابا خير. ويهه ويهه ويهه. ائين پيء سان ملي ٿو، اسان سان به ائين عزت سان ملي ته ڪيڏو خوشي ٿئي. ها تون منهنجو بابو آن نه، مڙس آن ته مڙس ٿي رهه نه. ها بابا ڳوٺ ڏي خير هو. خير لڳو پيو، پاڙي ۾ شادي آ نه، ته چيس مان توکي وٺي هلان. تو تي هن کي عرض ڪيو ته مان چيو هاڻي موڪل ڏي ته بابو وٺي ڇو وڃان. ٿو ٻڌي چاچا تون به. عرض ڇو ڪيو اٿسين؟ شاديء جي لاء مان کي ميڪ اپ آڻي ڏي ٻڌئي؟ ميڪ اپ ڪونهي ڪو هاڻي مان شاديء تي ڪيئن ويندس؟ هاڻي ميڪ اپ مان کي خبر پوندو گهڻي جو آهي اهو. هي ساڍي ٽيهه هزارين جو آهي ٻيو گهڻي جو آهي؟ خدا جو توکي مار پئي ساڍا 3000 پگهار تنهنجي پيء جو آهي جو ماکو تون ساڍا 3000 جو ميڪ بابي اپ جي ٿو وٺين. پگهار هجي يا نه هجي توکي ته وٺي ڏيڻو آهي نه ميڪ اپ ڪجهه به ٿئي شاديون آهن ڪاج آهن اچڻ وڃڻو آهي مٽ مائٽ ڏي ميڪ اپ ته کپي نه ائين بغير ويندس ته تئو منهن تي ملي. بغير ميڪ اپ جي سهڻو لڳين ٿو اهڙو ناهي ته پنهنجو اٽو جيڪو آهي نه آٽڻ ها. ان کي ٿورو ائين ڪري هنيو وڃي جيئن اهڙو سهڻو اهو تون ٿيندو. پنهنجي منهن تي مل. اڄڪلهه فيشن ٿي ويو آهي نه جيسين ماڻهو ميڪ اپ نٿو ڪري تيسين وڃي ماڻهو شادي ۾ نٿا وڃن اڄڪلهه اهو فيشن ٿي ويو آهي. هل ري چاچا ڦڻوٽا ڌيء ته ڄڻي ته فضيلت نه سيکارجون باقي ميڪ اپ وٺي ڏجون. نالو نالو ته ڏسو ڪهڙو فضيلت. نالو ته اسان کي ڀلو. فضيلت ناهي هي وڏو فضيلت مان وارو وٽ آ. پئسا رپيو هڪڙو ڪونه اٿو وڃي ته ٺيڪ آ پيء سان گڏ هليو وڃ ٻيو اهو اٿو ته ڪرايو به ڪونه اٿو مان وٽ. ڪرايو به ڪونه اٿئي پن ڪجهه به ڪر منهنجي پورائي ڪر ها وياج هونء وتندو آ هلائيندو مان کي ميڪ اپ کپي ته وري ڪيائين نه هڪڙي هڪڙي سڄي پاڙي ۾ خراب ذليل ڪندي مان ايڏو. مان توسان ٻڌل آ نه هڪڙي سان زال سان هي سورا هي سالا انهن سان منهنجو ڇا وڃي. توکان اهي پنڻ آيا ڇا توکي ڪڏهن ڪجهه چيو اٿم نه يا توکان گهريو هاڻي اٿم. هاڻي هي وڃي ٿو پيو هاڻي وڃي توکي وٺي وڃي واپسي جو ڪرايو هجيس کيسا تلاش ڪري جو رپيو هجيس. ڇو منهنجي پيء جون تون تلاشون وٺندين. مان کي خبر آ نه. توکي خبر آ. هي ائين ايندا آهن پوء جيڪو آ سو واپسي جو ڪرايو به گهر جا اٽا به هر شيء وتي ويندا مان کي گهرو مان. آهستي ڳالهاء ڪو ڳڙو ڪرئي سڄو پاڙو ٿو ٻڌي منهنجي پيڪن تي ويهي ماڻهو کلائي. باهه لڳي ٿي ڪا. چاچا توهان عزت سان وڃو مان پاڻ وٺي ايندومانس ٺيڪ آ. منهنجو مان وٺي پيء وڃان ائين نياڻي موٽي کي وڃي موڪل اچي ڏيو ڏاڙهيء سان. مان نياڻي کي وٺي وڃان. مان توکي سمجهان ٿو تنهنجي جيڪو لالچ آ نه سو روپيو ڏيندومانء روپيو نه بس ۾ کڻي وڃيس. بس ۾؟ بس ۾ نه کڻي ڪار ڪرائي وڃان ها؟ ڪار ڪرائي وڃان. ڪار آهي به ڊي سي جو زال ڪار کڻائي وينديس. ڊي سي جو زال هجان يا نه هجان مان کي پهريون ميڪ اپ وٺي ڏي منهنجي پورائي ڪر ائين بابو ڀلي رات هتي رهو سڀاڻي ڳوٺ هلنداسين. صحيح. ها رات هتي هوندو بابو. وڃ انب به وٺي آ ٻه ڪلا کن ۽ جيڪو آ مرغي به وٺي آ بابو رات ماني کائيندو صبح جو وينداسين سانجهي. انهي ڏينهن انب وٺي آيا ته خودن کي کارائي ڇڏي هاڻي وٺي ايندا ته تنهنجو پيء کائي اسان باقي ڇو نه نه کائون. منهنجو پيء کائي سدائين کائي ڳوٺ کان ڳوٺ آيو کان آ. آيو آ ڳوٺ کان آيو آ سائين توهان هليو مهرباني ڪري مان پاڻهي فضيلت کي وٺي ايندم سڀاڻي. مان ائين ويندس ئي نه جيستاڻي مون کي ميڪ اپ نه آڻي ڏيندين. جيترو به مهانگو ٿي وڃي، ڪجهه به ٿي وڃي، هت ساڍي ٽيهه هزارين جي آ، ڀلي ڏهين هزارين جي ٿئي، مان کي ميڪ اپ کپي. اهڙو ڌيء ڄڻيو ئي پهريان ٻڌائين نه پيو ته هي نه ڪر شادي هان، خلق سڄي کي خوار ڪيو ٿي، پنج مڙس ڇڏرايا اٿسين. پوء تو ڇو شادي ڪئي آهي؟ اهو رواج آهي. رواج آهي. حوال اچي نه ٿو. حوال اچي. تون ڇا جي لاء ٿو بابي تي ٽوڪا ڪرين؟ حوال اچنس يا نه اچنس، سفر ڪري آيو آ، صبح جو نڪتل آ، ڳوٺ جو آ، ٿڪل آ ته پوء توکي حوال ويهي ڏئي ته واندو آ بابو. واندو آ. ويهه ويهه هاڻي کارايائين ٿو. گهڻا؟ ها؟ گهڻا؟ مون کي 10,000 کپن نه. بابا انب گهڻو موڪارو انب وٺي آ 2 ڪلا انب وٺي آ ۽ چانور به سٺا وٺي اچجان جيڪي اڍائي سئي ڪلو آهن. مان ڇيهون جا ٽوٽا وٺي ايندم اڍائي سئو ڪلو. ڇيهون جا ٽوٽا ته پوء تنهنجو منهن به ٽوٽا ٽوٽا هوندي. ٽوٽا هوندو معتبر آ تنهنجو پيء جو اتي به گهر ۾ به باسمتي چانور کائيندو آ. ها کائيندو آ باسمتي آ. ۽ انب سٺا وٺي اچجان سٺا. ها. سٺا انب هجن اهي. اتي گهر ۾ به کائيندا سٺا. ها ها اتي به کائيندا آهيون. ڦڻوٽا. ها ڦڻوٽو آ. هي ته بابو کائيندو هو لنگڙو انب تنهن جي ڪري نڪ هن جو ائين ٿي ويو اڀو. ها انب نه کائيندا آهيون اسان بک مرندا آهيون هتي. ڪهڙا لوگها ڳولهي لڌئي منهنجي لاء. جيڪو نصيب ۾ تنهنجو نصيب منهنجو اهڙو ٻيو وري ڇا؟ وڏو نڀاڳو ته بابا تون آن. مان ڇا تو مون کي نڀاڳو آهيان؟ اڙايو هتي سڃن سکڻن فقيرن ۾. مان ڇو نڀاڳو آهيان؟ نصيب تنهنجو هتي هو مان ڇا ڪيان؟ منهنجو نصيب هتي هو. هاڻي ويهه ويهه ها. اچي ته پوء وري.